ويرن جي وستي، ويرن جي وستي. توکي هيء سزا بابا جي طرفان ڏنل آهي. منهنجو ان ۾ ڪو به عمل دخل ڪونهي. اها ڌوڙ ته تنهنجي والد ناراض خان پاتي هئي. ناراض خان. چڀڙ خان، هي ڇا ويٺو ٿو بڪين؟ سردار صاحب کان پنهنجي ڪوتاهين جي معافي وٺ. جيڪو تنهنجي سردار جو حڪم. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء ساهي، بجار جي توسان ڪا ذاتي دشمني آهي؟ سردار انور ۽ فدا وارا آهن بجار خان جا خاص ماڻهو ۽ منهنجي ڀاء سان جيڪو ظلم ڪيو آهي سو انهن ئي ڪيو آهي. باقي مون کي پڪ آهي، مون کي پڪ آهي ته منهنجي ڏاڏا سائين وارن ڏي هنن جو ڪو خانداني پلاند رهيل هوندو، جيڪو منهنجي ڀاء جي زبان وڍي انهن پورو ڪيو آهي. سرڪار ان ۾ ڪو به شڪ ناهي ته زينت جو اصل ڏوهي شهروز خان آهي ۽ توهان اهو به ڄاڻو ٿا ته آئون جيڪا توهان کي خبر ڏيندو آهيان اها 16 آنا سچ هوندي آهي. مون کي تو تي پورو ڀروسو آهي ڌڻي بخش ۽ سڀ راڄ وارا ڪن کولي ٻڌي ڇڏيو ته ڏوهي ڀلي منهنجو سڳو پٽ ئي ڇو نه هجي، ان سان به اهو ئي لقاء ڪيو ويندو جيڪو هڪ عام مجرم سان ڪيو ويندو آهي. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.